خبر شامل ڪيون پيا رڪن برڙا کان. ڳاها چوڌڪي لڳي ڳوٺ محمد بچل ڳاهو ۾ سياسي سماجي اڳواڻ محمد اسماعيل ڳاهو، ڊاڪٽر خير محمد ڳاهو، نظر محمد ڳاهو ۽ رياض ڳاهو جي والد مرحوم گل محمد ڳاهو جي ايصال ثواب لاء خيرات جي ماني ڪئي وئي. خيرات جي ڪيل مانيء ۾ Nawab Jam Zulfiqar Ali, M P A Jam Shabbir Ali, Jam Noor Ali, Jam Zaheer Ali, Jam Shahbaz Ali, Jam Sadiq Ali, Jam Nawaz Ali, Amir Junejo, Sardar Chakar Khan Malukani, Waqar Junejo, Salim Abro, Gulzar Kaloi, Babal Magsi, Gulzar Marri, doctor Ismail Shar, Abdullah Khaskheli, Rana Muhammad Ali Rajput, Hashim Solangi, Mewo Faqir Gaho, Muhammad Mian Gaho, صحافي جان محمد ابڙو، ملڪ عاطف. مصطفيٰ ڪلوئي، شهزاد سومرو، ڪاشف ميتلو، ميرو خان بگٽي، گلشير مري، مولا بخش بروهي، جان محمد ڳاهو، اسلم ڪلوئي، علي حسن مگسي، حاڪم خان مري، عباس ڪلوئي، محرم مري، فتح ابڙو سميت اهم سياسي، سماجي ماڻهن شرڪت ڪئي. آخر ۾ مرحوم گل محمد ڳاهو جي ايصال ثواب لاء في سبيل الله خيرات جي ماني تقسيم ڪئي وئي. رپورٽ ڪرڻ لاء جان محمد ابڙو، بي نيوز، رڪن برڙا.